Auzu billahi mineşşeytanirracim. Bismillahirrahmanirrahim. Tatubacı ve selamu aleyküm. Az paru iskala seyirt. Lesnu sunağı maçtılar. Aydın thavun, vıkrı vıkrı, kani kırpın, behvul, hordu sar, gogu, kokur, galat fhemi, sanz. Maç tılır çı maçuk ağır. Yum çı vıkrı vıkrı poşu, تہ فلی نش یور حاصل کرت ماش تیار کران ماش چی ہند گزہ یمن ہریمان ماش تیار پیوان کرون یہ ہریمان ماش چ انسان یمن تھپ تھار پنس مسرپس لاگان تولری چھ یک وٹ روزان یہندس اکس اکس گنس چھ ٹیکنیکی زبان مز کالونی ونان یہ ماش گن چھ کل گگرن کنی کھرپن تہ بیئن جائن روزان گوڈ گوڈ کور انسان یمن رب تمر ہچو کانیو پیٹ آیتن تھوت ول ول